چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ مزن وزیر شہباز شریف ءَ بجٹ ءِ منظوری ءَ تعاون کنگ ءِ سدکی داتگ۔ ایشی ءِ ہمراہی ءَ مزن وزیر ءَ وتی تحفظاتانی بابت ءَ ہم آگاہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءِ مزن وزیر ماڑی ءَ اسلام آباد ءَ بوتگیں گند ءُ نند ءَ پیپلز پارٹی ءِ بنجاہی کابینہ ءَ شمولیت ءُ پنجاب ءِ پاور ڈویژن ءِ سرا ہم گپ جتگ۔ پیپلز پارٹی بجٹ ءَ مشاورت کنگ ءِ سرا مسلم لیگ نون ءِ سرکار ءَ گوں دلگران بوتگ۔ 12 جون ءَ بجٹ ءِ دیوان ءَ بلاول نہ شتگ۔ پیپلز پارٹی ءِ لہتے باسک علامتی وڑا ایوان ءَ اتکگ اَنت۔ پیپلز پارٹی ءِ شہید چیئرپرسن ءُ پیسریگیں مزن وزیر بینظیر بھٹو ءِ مروچی 71می سالگرہ برجم دارگ بوگ ءَ اِنت۔ بینظیر بھٹو 27 دسمبر 2027 ءَ راولپنڈی ءَ جلسہ ءَ پد یک وتکش ہرشے ءَ شہید بوتگ۔ بینظیر بھٹو میان استمانی ءُ ملکی سیاست ءَ وتی کماش ذوالفقار علی بھٹو ءِ وڑا یک ہاسیں مقامے ایر کنوکیں شخصیتے بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءِ سروکی ءَ بلوچستان ءِ سیکورٹی، امن ءُ امان ءِ جاور ہال ءِ درگت ءَ گوادر ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ تہی کارانی وزیر محسن رضا نقوی، سر وزیر بلوچستان میر سرفراز احمد بگٹی ءَ ہم ہوار بوتگ اَنت۔ دیوان ءَ چہ تران کنان ءَ آصف علی زرداری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءِ جاور ہال ءَ گہتر جوڑ کنگ ءِ واستہ قانون نافذ کنوکیں ادارہانی استعداد کار ودی کنگ لوٹیت۔ گوادر ءَ صدر مملکت آصف علی زرداری ءِ چیردستی ءَ بلوچستان ءِ سیکورٹی ءُ امن ءُ امان ءِ جاورانی بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی، سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی، ہمراہی ءَ قومی اسمبلی ءِ باسک ملک شاہ گورگیج ہم ساڑی بوتگ۔ دیوان ءَ صدر مملکت ءَ صوبہ ءِ کلی سیکورٹی جاورانی بابت ءَ بریفنگ دئیگ بوتگ ءُ بلوچستان ءِ جدائیں ضلعاں تخریب کاری ہلاف مقابلہ کنگ ءِ قانون نافذ کنوکیں ادارہانی کرد ءِ بابت ءَ گوشگ بوتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ کڈنی ءِ سرا حکومت بلوچستان ءِ ربالکار شاہد رند ءَ سول ہسپتال ٹراما سینٹر ءِ تر ءُ تاب کتگ۔ اے تر ءُ تاب ءِ نیام ءَ شاہد رند ءَ کواری روڈ ویل ءِ آماچیں ورنا غلام مصطفی ءِ عیادت کنان ءَ گوشتگ کہ سر وزیر بلوچستان ءَ ٹپی ءِ ورنا ءِ ہرچ ممکن طبی آسراتی دئیگ ءِ کڈنی داتگ۔ حکومت بلوچستان ءِ ربالکار شاہد رند ءَ ٹپی ءِ ورنا ءِ کہول ءِ مردماں سر وزیر بلوچستان ءِ نیمگ ءَ چہ کمی زر داتگ۔ سعودی عرب ءَ بیران بوتگیں حاجیانی کچ 1000 ءَ چہ گیش بوتگ۔ بیران بوتگیں مردمانی تہا 58 پاکستانی ہم ہوار اَنت۔ واکدار ءِ رد ءَ گیشتریں بیرانی گرم ءِ زور بوگ ءُ کش ءُ چیل ءِ سبب بوتگ۔ بیران بوتگیں 658 مردمانی سیادی چہ مصر ءَ بوتگ ءُ 68 ءِ سیادی چہ ہندوستان ءَ بوتگ۔ اردن، انڈونیشیا، ایران، تیونس ءُ کردستان ریجن ءِ شہریانی ہم بیرانی ءِ تصدیق بوتگ۔ سعودی واکدار ءِ رد ءَ حج ءِ نیام ءَ بیران بوتگیں گیشتریں مردم حج ویزا نہ بلکہ سیاحتی ءُ وزٹ ویزا ءِ سرا اتکگ ءَ بوتگ اَنت۔ تیونس، اردن ءِ دری کارانی وزیر ءَ ہم گیشتریں بیران بوتگیں شہریانی حج ویزا نہ بوگ ءِ تصدیق کتگ۔ پاکستان ءَ سی پیک ءَ پد نوں روس ءَ گوں ہم بازیں منصوبہ ہوار بوگ ءِ فیصلہ کتگ۔ سفارتی بنشون ءِ ردا روسی صدر ولادیمیر پیوٹن ءَ گوستگیں سال اسٹیٹ آف the union ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءَ نارتھ ساؤتھ انٹرنیشنل ٹرانسپورٹ کوریڈور ہوار بوگ ءِ دعوت داتگ۔ پاکستان ءَ اے منصوبہ ءَ ہوار بوگ ءِ واستہ رضامندی درشان کنان ءَ گپ ءَ دیما برگ ءِ واستہ عمل درآمد بندات کتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ ریکارڈ جوڑ کنگ ءِ سلسلہ برجاہ اِنت۔ اسٹاک مارکیٹ ءِ اولی بھر 80,000 پوائنٹس ءِ بنشت ایر کتگ۔ اسٹاک مارکیٹ ءَ بیاپار ءِ بندات ءَ چہ تیزی ءِ رجحان گندگ بئیگ ءَ اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ ٹریڈنگ ءِ نیام ءَ بینچ مارک ءِ ایس ای 100 انڈیکس ءَ 1100 ءَ چہ گیش پوائنٹس ءِ گیشی گندگ بوتگ۔ آئی ءَ پد سد انڈیکس 80,000 پوائنٹس ءِ نوکی برزترین سطح ءَ سر بوتگ۔ معاشی ماہرین ءِ ردا I am F ءِ ہدایت ءِ سرا بجٹ جوڑ بئیگ ءَ چہ ڈیل ءِ راہ پچ بئیگ ءَ چہ سرمایہ کارانی بیسہ بحال بوتگ۔ میان استمانی بینک ءَ پاکستان ءِ واستہ 53 کروڑ 50 لکھ ڈالرز فنانسنگ ءِ منظوری داتگ۔ رقم موسمیاتی تبدیلیانی تاوان ءِ کم ءُ سندھ ءَ لائیو سٹاک ءِ پڑ ءَ گہتری ءِ سرا ہرچ ءُ درچ کنگ بنت۔ میان استمانی بینک ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں جارانک ءِ ردا پاکستان ءَ دو منصوبہانی واستہ فنانسنگ دئیگ ءِ منظوری دئیگ بوتگ۔ اولی پروجیکٹ ءِ ردا 40 کروڑ ڈالر دئیگ بیت۔ ملکی زرمبادلہ ءِ ذخائر ءَ 3 کروڑ 1 لکھ ڈالر ءِ گیشی بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ ردا 14 جون داں پاکستان ءِ زرمبادلہ ءِ ذخائر 14 ارب 41 کروڑ ءُ 46 لکھ ڈالر بنت۔ مرکزی بینک ءِ نیمگ ءَ چہ جارانک شنگ کنگ بوتگ۔ جارانک ءِ ردا اسٹیٹ بینک ءَ گوادر ءَ زرمبادلہ ءِ ذخائر 9 ارب 13 کروڑ 47 لکھ ڈالر بیتگ انت۔ ہمے وڑا کمرشل بینک ءَ گوادر ءَ زرمبادلہ ءِ ذخائر 5 ارب 27 کروڑ 99 لکھ ڈالر بیتگ انت۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت کہ کراچی ءَ مروچی ہم موسم سک گرم بیگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی شہر ءَ مروچی ہم موسم سک گرم بیت۔ شہر ءَ روچ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 37 ءَ چہ 38 ڈگری بیگ ءِ گمان انت، آ کہ 50 ءَ چہ 55 ڈگری دمارگ بیت کنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت کہ گوات ءِ تہا نمی ءِ تناسب 65 ءَ چہ 75 درسد بیگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا گوریچ ءُ روکپت ءِ نیمگ ءَ چہ کشوکیں گوات 16 کلومیٹر فی کلاک ءِ حساب ءَ کشگ بنت۔ جعفر آباد ءَ حفیظ آباد فیڈر ءِ لین ءِ بے جاریں لوڈشیڈنگ ءِ ہلاف ءَ دمگی مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں شاہ دگ بند کتگ، کیسکو احکام ءِ ہلاف ءَ ترندیں نعرہ ءُ گام جتگ۔ اورماڑہ لین ءُ آپ ءِ بندش ءِ ہلاف ءَ زیرو پوائنٹ ءِ دمگ ءِ سرا حق دو تحریک ءُ انجمن ماہیگیراں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں کوسٹل ہائی وے بند کتگ۔ پنجگور ءَ بی این پی عوامی ءِ مرکزی صدر ءُ رکن صوبائی اسمبلی میر اسد اللہ بلوچ ءَ لاء کالج پنجگور ءِ بنہشت ایر کتگ۔ بنہشتی مراگش ءَ چہ تران کنان ءَ میر اسد اللہ بلوچ ءَ گوشتگ کہ سی پیک ءِ اولی فیز ءِ 56 ارب ڈالر ءِ معاہدہ ہما کہ بیجنگ ءَ گوں بوتگ، ایشی ءِ تہا 25 ارب ڈالر کلدار بنیادی ڈھانچہ ءِ جوڑ کنگ ءِ واستہ ریلیز بوتگ انت، بلے بلوچستان ءَ سرجم ءَ نظر انداز کنگ بوتگ۔ تربت ءَ شاہی تمپ فیڈر لین ءِ یک شلا بے جاریں لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ مہلوک تکانسری۔ چریشی ءَ چہ مہلوک ءَ زہرشانی درشان کتگ ءُ ڈی بلوچ پوائنٹ ءِ سرا نندانک جتگ ءُ دگ ٹریفک ءِ واستہ سرجم ءَ بند کتگ۔ لاہور ءَ ساہیوال ٹیچنگ ہسپتال ءَ ڈاکٹرانی دزگیری ءِ ہلاف ءَ ینگ ڈاکٹرز ءُ نرسانی زہرشانی ءِ نیام ءَ صدر ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ڈاکٹر شعیب نیازی ءَ سر وزیر پنجاب مریم نواز ءَ چہ پہلی لوٹگ ءِ لوٹ کتگ ءُ گوشتگ کہ مریم نواز ءِ پہلی لوٹگ داں او پی ڈیز بند بنت۔ لاہور ءِ درائیں سرکاری ہسپتالانی او پی ڈی ءِ عملہ ءَ ہڑتال کتگ۔ ینگ ڈاکٹرز ءَ لوٹ کتگ کہ ڈاکٹرانی دزگیری ءَ ہواریں مردم قانون ءِ کٹہرہ ءَ آرگ بہ باں۔ ہسپتالاں سیکیورٹی ءِ بل زوت منظور ءُ سیاسی بیرگری ءِ نشانگ جوڑ بئیوکیں ڈاکٹرز ءُ نرسانی بحال کنگ بہ باں۔